أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله من الشيطان الرجيم. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله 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 إن الله لا يصلح عمل المفسدين إن الله لا يصلح عمل المفسدين إن الله لا يصلح عمل المفسدين إن الله لا يصلح عمل المفسدين. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله السحر إن الله سيبطله यकीन कर ले बेशक मेरा रब इस बातल जादू को जरूर तोड़ेगा जरूर पागल करेगा। अस्सिहरु इन्नल्लाह सयुबतिलु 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 إنه لا يصلح عمل المفسدين. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر फिरौन के जादूगरों ने मिलके जब अकेले मूसा के सामने जादू फेंका मूसा ने देखते ही कहा ये तो खुला जादू है। इन्नल्लाह सयुबतिलु बेशक मेरा अल्लाह इस जादू को जरूर पातल करेगा जरूर तोड़ेगा मेरा अल्लाह। इन्नल्लाह सयुबतिलु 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 इन्नल्लाह ला युस्लिहु अमल المفسدين. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله
إن الله لا يصلح عمل المفسدين فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين. أعوذ بالله من الشيطان الرجيم. وقع الحق وبطل ما كانوا يعملون. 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 बस अल्लाह ने हक कलाम को गालिब कर दिया, हक वालों को गालिब कर दिया और बातल जादू को रब ने नेस्त व नबूद करके रख दिया। वबतल मा कानू यअमलून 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 وبطل ما كانوا يعملون وبطل ما كانوا يعملون وبطل ما كانوا يعملون وبطل ما كانوا يعملون। अल्लाह का कलाम हक है और बातिल हक का मुकाबला कभी नहीं कर सकता। जितने मर्दी जादूगर भी आ जाए, जिन्ना शयातीन आ जाए, इस हक का कभी मुकाबला नहीं कर सकेंगे। فوقع الحق وبطل ما كانوا يعملون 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 وبطل ما كانوا يعملون. أعوذ بالله من الشيطان الرجيم. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا। और कह दीजिए कि हक आ गया और बातल मिटा दिया गया, बेशक बातल मिटने के लिए ही होता है। वकुल जाअ الحق وزهق الباطل وقل جاء الحق وزهق الباطل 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 إن الباطل كان زهوقا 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 إن الباطل كان زهوقا
أعوذ بالله من الشيطان الرجيم. بل نقذف بالحق على الباطل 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 بل نقذف بالحق على الباطل। अल्लाह कहता है कि हम हक को गालिब पर, अल्लाह कहता है कि हम हक को बातिल पर फेंकते हैं। फयदमगुहु फइज़ा हुवा ज़ाहिक़, और उस हक के साथ बातिल के सर को कुचल देते हैं। हमने अल्लाह का कलाम हक इस बातिल जादू पे फेंका, इस बातिल जादू पे डाला। फयदमगुहु फइज़ा हुवा ज़ाहिक़, बस अल्लाह के इस हक कलाम से इस बातिल जादू का जरूर सर कुचला जाएगा। फयदमगुहु फइज़ा हुवा ज़ाहिक़ बल नक़ज़िफ़ बिल्हक़्क़ि अलल बातिल बल नक़ज़िफ़ बिल्हक़्क़ि अलल बातिल बल नक़ज़िफ़ बिल्हक़्क़ि अलल बातिल फयदमगुहु फइज़ा हुवा ज़ाहिक़ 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 फयदमगुहु फइज़ा हुवा ज़ाहिक़। اللهم أبطل كل سحر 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 اللهم فك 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 كل سحر في البيت اللهم فك كل سحر في البيت اللهم أبطل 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 كل سحر في الجسد اللهم أبطل كل سحر في الجسد اللهم أبطل كل سحر في الجسد اللهم أبطل كل سحر اللهم أبطل كل سحر اللهم أبطل كل سحر اللهم أبطل كل سحر يا واحد يا ذا الجلال والإكرام يا واحد يا ذا الجلال والإكرام يا واحد يا ذا الجلال والإكرام يا قوي يا متين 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 يا جبار يا غفار يا جبار يا قهار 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 يا حي يا قيوم يا حي يا قيوم
يا حي يا قيوم، يا واحد يا ذا الجلال والإكرام، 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 يا واحد يا واحد يا واحد يا واحد يا واحد المتكبر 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 المتكبر. اللهم أبدل كل سحر، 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 اللهم فك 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 كل عقدة، اللهم فك كل عقدة، اللهم فك كل عقدة، اللهم فك كل عقدة في قلبك، اللهم فك كل عقدة في قلبك، اللهم فك كل عقدة في قلبك، اللهم فك كل عقدة، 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 اللهم احلل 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 عقدة في الرحم، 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 اللهم احلل عقدة، اللهم احلل عقدة، اللهم احلل عقدة. أعوذ بالله من الشيطان الرجيم. رب اشرح لي صدري ويسر لي أمري، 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 واحلل عقدة، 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 واحلل عقدة. رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقه قولي. بسم الله الرحمن الرحيم. وإذا مرضت فهو يشفين، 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 وإذا مرضت فهو يشفين.